بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شرپمند گوشداروکاں، مروچی 30 جون 2023 ءِ سال انت و مروچی ذوالحجہ ءِ 12، 1444 ہجری انت و روچ مروچی بابرکتیں جمعۃ المبارک ئیگ انت۔ جی ہو، جمعہ ءِ روچ پہ عبادتاں بیتیں، بلے ہردیں کہ مرچی ما جمعہ ءِ نماز ءَ دیم پہ مسیت ءَ شتاں، تا چارے کہ مروچی مسیت ءَ، اے مسیت ءَ کہ من نماز واناں، بمشکل بالاچ سے سرپ بوتاں۔ بلاہیں جمعہ ءِ جامع مسجدے کہ آودا پر بوتا، جاگہ نہ بوتا، بلے ما در اتکیں، گڑا ملا ہم کمکے وہد دیمترا برت و دانکہ بلکن مردم بیاہاں، بلے ما کمزوری و نزوری دیست۔ یا ایشی وجہ بنکی سبب اے بوت کت کن کہ عید بوتا و مہلوک دیم پہ پکنک و تر و تاب و لوگاں گیش نہ ایں، بلے باید اشیں کہ مردم نماز ءَ پہ پیشدارگ ءَ، عبادت ءَ پہ پیشدارگ مکن، بلکن عبادت ءَ عبادت سرپد بہ بی بکنت۔ و پمشکا لہتیں چیزاں کہ اللہ تبارک و تعالی گوشتا کہ آہانی توکا کمپرومائز مکن ئے۔ اگن تئی پت و مات ءِ گپ ءِ پروشگ ہراب ایں، ہا ترا ہر چیز گوشی ترا کنگی ایں، بلے نماز و دین ءِ راہ ءَ چی اگن ترا گوشی کہ درا، گڑا آئی ءِ اے گپ ءَ پروش، ترا اختیار انت۔ و بلکنا وتی کارگس و کارجاہ ءَ ہم تو وتی نماز ءِ گوں عبادت ءِ وہد ءَ دیم پہ وتی مسیت ءَ برو۔ و ہمے داب ءَ اے ہم اللہ تبارک و تعالی گوشیت کہ یک زمانگے اللہ ءِ رسول بلکنا گوشی، اے زمانگے ہنچیں کیت کہ مسیت پر باں، بلے اے پری بلکنا اسلام ءِ تہا گیشی نہ ایں، اے پہ پیشدارگی ایں، اے پہ وتی راست کنگ انت۔ ما عجب حیران ایں کہ ما رشوت کنیں، رشوت زوریں، زر و کلدار ءِ سرا رشوت کنیں، پدا ہمے زر و کلدار ءِ سرا پہ پیشدارگ ءَ رویں حج کنیں۔ گڑا اے ہیبے ہبرے۔ و ما یک انچیں ملکے توکا زند گوازینگا ایں کہ آودے دیوالانی سرا لکھتا کہ ادا پیشاب کنگ منع ایں۔ نوں اے ملکے توکا مارا اے گپ گوشگ بہ بی کہ ادا مس و پیشاب کنگ بزاں جاگہ نہ ایں، مارا اے ڈول گوشگ بہ بی، ما ہنچو تک مزانیں، گڑا مئے مال مت بزاں ہما گنگ دامگیں، ہما دلوتیگیں۔ چما چہ یک دلوتے گہتر و شرتر زان کہ منا اے جاگہ کہ وسپگی ایں، گڑا اے جاگہ ءَ را پیشکانڈیت و صاف کنت و نوں وسپی۔ بہرحال، گپ سک باز باں۔ علم ءِ سرپرستی سر کمو گپ جنیں کہ دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ علم حاصل کنگ ءِ سرا باز زور دات و وت یک مزنیں معلمے ءِ بستارا آئی ءَ مردماناں تعلیم دات۔ و یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چہ وتی حجرہ ءَ چہ در اتک و دیم پہ مسیت ءِ تہا اتک و دیست ئے کہ اودا دو ٹولی انت، یکے ذکر و فکر و تسبیح ءِ وانگ ءَ مشغول انت و دومی علم حاصل کنگ ءَ انت۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ شما دوئیں ٹولی شریں کار کنگ ءَ ات، بلے آ ٹولی شرتریں کہ علم حاصل کنگ ءَ انت۔ و پدا آ وت گوں ہمے ٹولی ءَ ہوار بوت و گوشتی کہ منا معلم جوڑ کنگ و دیم دیگ بوتا۔ اللہ ءِ نعمتانی ناشکری کنگ گناہ ایں۔ مرچی ما اے بنگپ ءِ سرا گپ جنیں کہ اللہ ءِ داتگیں نعمتانی ناشکری کنگ یک گناہے و آئی ءِ نعمتانی پیشدارگ ہم ثوابے و آئی ءِ کبریائی و بڑاہی ظاہر بیتیں و ہر یکے ءَ را وتی بستار ءِ مطابقا پچ و پوشاک پر کنگ لوٹیتیں۔ و ہمے واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ تعلیم انت و اے گپ سادہی ءِ ہلاپ ہم نہ انت کہ بلکیں اے میان روی ءِ، ابوالاحوص ءَ چہ روایت انت، بزاں آ گوشیت کہ یک روچے من رسول کریم ءِ کرا شتاں تا منی پچ ادناہیں پچ اتنت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ من جست کت کہ ترا مال ہست؟ من پسو دات کہ جی ہو۔ آئی ءَ جست کت کہ چے وڑیں مال؟ من عرض کت کہ ہر ڈولیں مال، ہر وڑیں مال منا اللہ تعالی ءَ داتگ، چوش کہ اشتر، گوک، میش، اسپ، گلام، درس منی کرا ہست و موجود انت۔ و ایشی ءِ سرا واجہ ءَ گوشت کہ وہدے کہ ترا اللہ ءَ مال و دولت داتا، گڑا آئی ءِ و آئی ءِ داتگیں نعمتانی نشان ہم گندگ بہ باں۔ بزاں ترا شریں و شوکیں پچ و پوشاک ہم پر بہ بی، ترا شریں و شوکیں چپل و بوٹ و چوٹ ہم پادا بہ بی، و تانکہ تو چرپ چرپ گندگا بیائے، گڑا چریشی ءَ چہ اللہ ءِ شکریہ ہم ادا بکنے و آہانا پیش ہم بدارے۔ بلے ما گندیں کہ کنجوسی مردم در حقیقت ءَ سیریں مردم باں۔ آ کہ سیریناں، آ گیشتر کنجوسی کناں۔ آ کہ غریب و نیست و نیزگاریں مردماں، آ گیشتر پراہدلی کناں۔ مرچی ما اے بارہ ءَ گپ جنیں و پدا کمکے شمارا مچے کشگ ءِ گوں مچے بارہ ءَ کمکے سرپدی دیگ ءِ ہم جہد ءَ کنیں۔ بنداتی رنگ ءَ یک سوتے کہ اے سوت ءِ واسطہ فرمائش اتکا دیوان مئے جیڑہ ءِ سرکماش ابراہیم محمد حسنی ءِ، دیوان مئے جیڑہ ءِ سرکماش عادل زہیر دشتی ءِ و ہمے دابا دیوان ءِ تہ ءَ نندوکیں بیل و باسکانی تہا واجہ عطا شاد ءِ ہم فرمائشیں، واجہ کہیں دگہ عطا ناز ءِ ہم فرمائشیں، عطا شاد ءِ ہم فرمائشیں و نوید رونق دشتی بازار والا ءِ ہم فرمائشیں و کلیں دیوان ءِ مردمانی فرمائشیں کہ اے لوٹ آہاں کتا و ما اسپیشلی اے پربند انت ابراہیم محمد حسنی ءِ و توار اعظم بلوچ کراچی والگیں۔ امیدیں کہ شمارا اے پربند دوست بیت۔ نیایاں درد ءِ بازارا نیایاں۔ نیایاں درد ءِ بازارا نیایاں، چشیں بے مہریں بازارا نیایاں۔ برادراں، مکران ءَ مچ کشی و ناہ ءِ پیداوار و بے و شر۔ اے بابت ءَ ما شمارا بگوشیں کہ بنداتی رنگ ءَ پہ ناہ ءَ کہ جوڑ بیت، ہما درچک ءِ نام مچ انت۔ گونگ۔ مچ ءِ کسانیں چک ءَ گونگ و مزنین ءَ جمل گوشنت۔ مچ کشی سالے دو رنداں بیت۔ یکے سال ءِ فروری داں اپریل ءَ، دومی اگست داں اکتوبر ءِ ماہاں بیت۔ مچ ءِ ہما گونگ ءَ کشنت کہ آ گونگ ڈلگ بہ بیت۔ گونگ ءِ وہد ءَ اے ہیال گور کنگ لوٹیت کہ میتین بزاں گونگ گوج شر تیز بہ بیت و گونگ ءِ جان ءَ مہ لگیت، بلکیں گونگ ءِ روتگاں ببریت۔ و گونگ ءَ رند آئی ءَ را زراب ءَ دور دیگ مہ بیتیں، پرچا کہ اگاں گونگ زور بوارتیں و گڑا کوشی تل و شانک بیتیں۔ گڑا نہ رودیت آ گونگ۔ و گونگ ہپت گام ءِ کساس ءَ کشگ بہ بیت۔ و گونگ ءِ کشگ ءَ رند آئی ءِ سرپیشانی، بزاں سرپیشانی ہما برتگیں لٹ گوں مچی ہما پونساں یا دگہ ہنچیں نرمیں گدے یا چیزے ءَ گوں بندگ بہ بیت، دانکہ ترندیں گوات و سرد و گرمیں موسم آئی ءِ کوش ءَ را سر مہ بیت و آئی ءَ را ہشک مہ کنت و نقصان و تاوان بارے مہ کنت۔ اگاں مچ ءِ گونگ ءِ زمین آپ و چارگ و دلگوش شریں وڑے ءَ بہ بیت، گڑا چارمی سال ءَ مچ وتی بر ءَ ترا دنت۔ مچ ءِ گونش ءِ وہدا مچ ءِ گرگ ءَ ناہ ءِ میوہ ءِ ودی بوگ ءِ بنداتی جاہ ءَ ڈولک گوش انت۔ وہدے کہ گونش ءِ کد ءَ ہما تول ءَ کیت ایں، گڑا وت سرا وت آئی ءِ دپ پچ بیت ایں، بزاں ترکیت و چرائی ءِ تہا مچ ءِ ناہ ءِ بنداتی رنگ نازرکیں ٹال ودی بیت، ہمیشاناں گونش دپا دینت۔ و میزان میزان ءَ چہ ہمے ٹالانی تہا اولی براں سرمپگ و پدا چہ سرمپگاں پپک ودی بیت و پپک ءَ چہ رنگ و رنگ ءَ چہ ناہ ودی بیت۔ اے وڑا چہ مچ ءِ برا ڈولکو کہ وہدے کہ برگ و ہشک بیتیں، گڑا کولیچک گوشگ بیتیں۔ و ہما ٹالاناں کہ ناہ پر بہ بیت و آیانا لمپش گوشنت۔ و لمپش ءِ بنا یک دارے پر بیتیں و ہما دارا کانزگ گوشنت۔ مچ ءِ کلمپوگ، کولیچک، کانزگ و سوچگ ءِ کارا کاینت۔ و کنٹ، کرز و پیش پہ سوچگ ءَ ابید لوگ و کاپر و وڑالانی اڑ دیگ و پوشاک ءَ ہوں کارمرز بنت انت۔ اے بوتاں مچ ءِ ناہ ءِ بابت ءَ چیزے معلوم داری۔ نوں ما کائیں شمئے ٹیلیفونانی نیمگ ءَ۔ بنداتی رنگ و دروشم ءَ مارا یات کنگ ءَ انت یک ٹیلیفونے 413۔ چون ئے رفیق جان؟ ڈڈ وش ئے؟ جی، بالکل ما وش ایں۔ خیریت، عید دومی روچ مراد با۔ جی خیر مبارک، خیر مراد، شمارا ہم مبارک بی عید دومی روچ۔ برل اے روچانی مبارک بادی دیگ ءَ رب ذوالجلال ءَ گوشتا۔ بلے یک جستے گوں تو کہ عید ءَ چہ پد عید دومی ماہ را چی گوشیں یا نام پرے؟ آ ماہ را چی گوشیں؟ اے عید ماہ را دومی را چی گوشاں؟ ہاں، ہاں۔ ہمے ماہ را دیمے گارا۔ دیمے ماہ را۔ دیمے ما اش کتا، بلے انو ما بیال کتا۔ ارے، نزانے۔ قدیر جان، مرچی چوڑے وشیں روچ بیتا، جمعہ و عید لوڑا۔ ہاں، جمعہ و عید لوڑا۔ او جمعہ پدا منا باز افسوس بو، من شتا اے مسیت کہ من نماز واناں، منی کارگس نزدیک آئیں۔ آودا میں سے سرپ با مشکل پر بو۔ کس مردم نیست، مردم کجا؟ عید دومی روچ دانگی نہ بی۔ نہ، نہ، غلط کناں، تو چے شر کناں؟ انک وا شر کن، نماز شر، الری چیز نہیں۔ جی، جی، نماز۔ یک چیز شر ہے۔ جی، جی۔ مردم کہ سفری رو، نماز سفر گوما پدا بکن، وہی چیز شر ہے۔ ہاں، ہاں، بچا اللہ آسانی بھی کتا نا، اللہ آسانی بھی آورتا۔ بلے یہ ضروری نہیں ہے، یہ ضروری نہیں کہ، ہاں، یہ ضروری نہیں کہ تو جمعہ روچ پکنک ہم برو نا، عید نہ کٹی، گوشت نہ کٹا۔ برو جمعہ روچ، مسئلہ نہ ہے، نماز پد برو۔ نماز پد آئی برو۔ یا برینے لوگا بجا، یکی ہما بجا۔ نماز چونا چونا سکی پابندی گران ہے، ہو۔ جی، جی، بالکل، آؤ۔ بلے پدا بھی گران نہیں۔ نماز ہچ گران نہیں، بالکل ہچ گران نہیں۔ نماز سک وشے۔ نماز، آک نماز ٹیم کے اور وہ وضو کی گئے چیزی گار ہیں۔ ہاں نا، ہمیں ڈول لوٹی نا، آ مردم کی نمازی۔ آ مردم کی نماز نہ کتا، آ کہ نماز نیمگا رو، شیطان گوشی مرو کہ نماز گران ہے۔ ہاں، شیطان ء گڑا گپ گوشدارگی نہ، نا۔ شیطان گوشی۔ گپ قدیر جان، تو گوشداری گپ چلیے کبھی۔ گوشی کل تکانسر مدگ و مور سلیمان کجیں، ترانگے تحت روان شاہ پریان کجیں، من و دم برتگوں درگیجگ ء شیطان کجیں۔ ادا و کل ششتگ و صافاں گوں بہشت ء آپاں، من و دم برتگوں درگیجگ ء شیطان کجیں۔ نوں شیطان ما گندگیں کہ ہر لوگ توکا موجود ہیں۔ و شیطان گوشی سے جاگہ منا چہ بنی آدم ء سرا کندگ کیتیں۔ یکی و ہما سربرزگی ء نندیت و مس و پیشاب کاں، پدا آئی جند ء پچانی سرا پیشاب کپاں۔ و دومی ہما کہ وتی جند ء رازا دومی ء را دنکہ منی راز ء چیر بدے۔ اشی شیطان گوشی اڑے بدبہ، تو وتی رازا را وت داشت نہ کت و دومی مردم تی رازا را چیر بداں۔ سہمی ہما کہ سرا برز کاں آزمان ء توک۔ جی، جی۔ ہاں، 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 بالکل کندی گندے۔ چون کندی، چی وڑ کندی؟ گندے۔ بالکل، بالکل۔ کدی واسطے تی ناشکری ہے کہ تو چہ اللہ ناشکری سلار ہمیشی آئی۔ جی ہو، جی ہو، ماشاء اللہ، ہما نعمتانی ناشکری کنگ نہ لوٹی کہ اللہ ترا داتا، اللہ ترا زر و مال داتا، تو پرچہ شریں پچ و پوشاک گورا نہ کنے، پرچہ شریں وردن و وراک نہ ورے، پرچہ شریں لوگ جاگہ ہڈ نہ کنے۔ گپا گوش دار۔ جی، جی۔ انوڑیں دور ءَ کہ نا مردم یار مبی مچار تا انگا جوڑی گور چمپل پادا کا ہو۔ جی، جی۔ آ مردم کہ نا سیرے کرتے اچھی کنجوسا، اچھی کنجوس کا مردم حیران بی۔ اچھا۔ چپی چمپل پادا نہ کنا، گندے۔ پارٹی و برکا، باز در چون عرض کنا، بلے گور چمپل اچ پادا نہ کنا، شمار نی۔ نیست ہیں۔ لک منت وار رفیق جان، آ کہ گوں ہمراہداری کنگے۔ سلام۔ جی، جی، والسلام، والسلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ رفیق جان تو ٹیلیفون کنے من نو یاد کپاں، بابل ساک بے حال باں۔ نو اے شمے ذمہ داری ہیں، تئی محمد بخش قومی تئی ذمہ داری ہیں کہ تو منا ٹیلیفون بجا رفیقی نمبر بلوٹ مدر دیان نے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، من عبدالرشید ڈنڈاری صاحب سرگن۔ رشید جان، من چیا کندگا؟ من سلام ترا دا، دیگه کی گوشی وعلیکم السلام۔ جی، السلام علیکم، پدا نو ترا گوشگا لال دیدار۔ وعلیکم السلام جی، قدیر تو مارا پورو مانگیشیں تاڑیں برباد کو یلدا ہوا۔ من جرے ما ہوش کنگا جو حالمتی گوشی وعلیکم السلام۔ بلے تو گوں رشید ءَ ڈک وارتا، رشید گوں حال احوال کت کنے۔ واجہ رشید، عید مبارک بات ترا۔ خیر مبارک لال دیدار صاحب، ترا ہوں عید گوں دل ءِ جہلانکی ءَ مراد بات۔ خیر مراد، واجہ وتی حقاں پہل کنے۔ ما اے پہلا واجہ وتی حق پہل کنے، بلکن چما چہ ردی چیزی بوتا، گپے بوتا، ریڈیو ءَ چہ بلکن ما جاتا دی خلافات را وش نہ لگتا، اے چیزا مارا پہل کنے۔ دراہیں ترا پہلاں، دائما تو فون کنے، مارا باز وشی بیتی گپانی گوش دارگا۔ بلے لال دیدار زانے من مرچی وترا خوش نصیبے ہمے سکا سمجھے کہ مرچی منو ہم فون کتا، تو فون کتا، آ روچی اے دوئیں اسے تئی نیت گڑا سک صاف ہے۔ من نزانی گڑبڑ مبی بابا۔ گڑبڑ چہ کجا چی؟ گڑبڑ پرچی ابھی؟ گڑبڑ یہ وجہ ابھی کہ قدیر سلام دا عبدالرشید منوشی وعلیکم السلام، یہ شر طریقہ ویشے۔ ایکسیڈنٹلی بول نہ تا تو کا چو بیتے۔ برے برے ہاں۔ برے برے مارا استے میڑی نہیں کدی کدی وڑکا۔ ہاں۔ من نہ آں پروگرام۔ من نہ کناں پروگرام جند نہ کناں۔ شما چو منی خلاف ہے، من پروگرام جند نہ کناں، منی گڈی پروگرام ہے۔ نہ چو خلاف ہے شما منی دیم پہ دیم آڑے مردم مردم نہ گوشی۔ ہاں۔ دیم پہ دیم آ نہیں گوشگا رشید کہ تو مارا میڑی نے چوشو کنے، پلانا کنے، ڈھمکانا کنے۔ گنجیں کارے کہ تمہیں واسطہ کنگا ہے۔ دومی چکر ہے۔ اچھا، دومی چکر ہے، شما نیت جو صاف ہے گندے۔ صاف ہے تو شکریہ، سکا مہرا نہیں۔ آ تو گندے، تو گندے وعلیکم السلام، ما گوشتی من گڑا تے ٹیلیفون ہوار نہ کتگا، بلے من پہ مجبوراً ہوار کو، بلے انو من ترا داریں عبدالرشید نیمگا رہیں پدا ترا زوریں۔ جی، عبدالرشید، مرچی ما اللہ داتگی نعمتانی ناشکر کنوکیں بندہانی بارہ گپ جنگا ایں کہ انچیں مردم ہستیں کہ سیر و ہست و ہزگاریں، ایشی چی باوجود آ شریں گد و پچ و پوشاک ہم گورا نہ کن و شریں وردن و وراک ہم نہ وارت و ہر وہد کنجوسی توکا ایں کہ من دگرے بداں و پچے کوہنگاں و چپلے درتگیناں و ہلکائیں کوالٹیاں بزاں حد نہ ایں، ایشی شما چون گندے؟ چونکہ قدیر جان، اللہ ءِ نبی ءَ را جست کنگ بو، گوشتے درستاں ساری جنت ءَ کئے روتیں؟ گڑا اللہ پاک ءِ ہستیں نبی ءَ پیغمبر محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءَ ہمے گوشت کہ درستاں ساری جنت ءَ سخی رو۔ آئی چونی ءَ رو؟ کہ سخی مردم ساری ءَ جنت ءَ ہمے واسطہ رو کہ چرا سخی ءَ چہ ہستیں عالم جوڑ بوت کن۔ او غریب کہ ہستیں امیر بوت کن، پرچہ آئی زکاتاں چہ ہستیں غریب آ امیر ہم بی، آ وترا ہم پیش داری اللہ نعمتانی ہستیں۔ جی ہاں۔ ہمے شکر ادا کن تو آ وترا پیش داری کہ منا اے نعمت ہستا۔ او کنجوسیں مردم ہما کہ آ ہستیں نہ آئی مال دولت نہ دگرے کارا کایا نہ وتی کارا کایا تے۔ جی، جی، آئی بالکل۔ واسطے عذاب ہستیں جوڑ بنت و ہمدا ایر ما ہمے کہ دولت آئی ہستاں برے آئی زاگ آئی پسند آئی پشتے مردم باریں چے وڑا ایشاں استعمال کناں، آئی واسطہ اے چونیں ہمے عذاب جوڑ بنت۔ چونیں عذاب جوڑ بنت۔ جی ہاں، عبدالرشید ڈنڈاری، من تئی گپا چہ قصہ چہ قصہ یاد، گپے یاد ات، کسانکیں کتابی قصے کہ من دیری یک سالے کتابے وانگا اتاں کہ امریکہ ءِ توکا یک انچیں کلانہیں زالے کہ آ سکیں ٹیلنٹڈ ءِ، ملٹی ٹیلنٹڈ ءِ، بلکنا وانندہیں زالبولے بی، کلانہیں زانتکاریں زالبولے بی، اے کمائی کنت و اے انچو کنجوس بی، اے نان نوارت، چاہ و بسکوٹ ءِ سرا گزارہ کن۔ و اگاں ایشی چاہ ءِ توکا مگسکے بکپی، ہمے مگسکا کشیت و چاہا ہم بسکوٹاں پر جنت و وارتے۔ اگاں بیحال بہ بی، وتی کارانی توکا مشغول بہ بی، چاہ سارت بہ باں، سرد بہ باں، گڑا ہمے چاہ ءَ را دوار روتیں گرم کن، بلے نہ ریچیتی، پدا چاہ و بسکوٹ ءَ وارت و وتی زندگی ءَ گوازینی۔ و ہما زمانگ ءَ کہ اے وہد بوتا، آ زمانگ ءَ آ گوشی ایشی ءَ روچے 300 ڈالر کمائی کتا، بلے ایشی ءَ تہن و ایوکا 1 ڈالرے چاہ و بسکوٹ وارتا۔ او 300 ڈالرے توکا 1 ڈالرے چاہ و بسکوٹ وارتا، بس وتی گزرانے کتا۔ او ایشی سور ہمے ہاتریگی نہ کتا کہ منا چک کو بی، منی چک زر لوٹاں۔ او بوت کت کن کہ منی مرگا چہ رند منی کمائی ءِ واہند منی مرد بہ بیت یا منی چک بہ باں۔ گڑا اے میریت، بیران بیت، گڑا ایشی درستیں زر کہ سرکار آہاں قبضہ کنت و آئی ءِ کہول ءِ مردمے پٹی چاریت، تہ ایشی کہول ءِ مردم ایشانا دست نہ کپیت۔ گڑا آئی ءِ زر درہائیں سرکاری باں۔ بزاں اے ڈولیں ہم کنجوس ہم ہستیں کہ آئی ءَ پہ وتی جند ءِ واسطہ نہ کت، شائستگی و آسانی نہ کت۔ جی ہاں، بالکل، واجہ اے رنگ ہستیں مردم سک باز ایں مئے معاشرہ ءِ توکا۔ و اللہ ترا ہر چیز دا، اللہ ءِ شکر ہستیں ادا بکن۔ او چہ وت ہر ٹیم بس کمتریں مردم ءَ بچار۔ او چہ وت برزتریں ہم مچار، اللہ ءِ شکر ادا بکن۔ اللہ بس تئی شکر انت کہ تو منا آ مردم ءَ را شپ ءَ شام نے یا سوارگ نے، اللہ تو منا آئی وڑا نہ کتا۔ جی۔ یا را اے چمپل پادا نے، منا اے چمپل پادا، یا اے گدارا اے وڑا گورا نے، منا گورا، چہ وت کمتریں مردم ءَ بچار، گڑا ترا ہستیں نعمتانی احساس بوت کنت۔ بوت کت کنت۔ لک منت وار آہگی گوں ہمراہ داری کنگ ءَ۔ باز بگند گل مکن، کم بگند گم مکن۔ بہرحال نوں لال دیدار ءِ نیمگ ءَ رویں۔ لال دیدار، ببخش کہ ترا من دیر انداشت۔ منا باز وشی بو، من شما گپانا گوش داشت۔ تو گوشگا ات کہ ناشکری وانونی وقت مردم ما بچاریں، اکثریت ناشکری ہستے نا۔ بلے۔ یار رندی چون بو، من یک سنگتی ہستا۔ جی، جی۔ تربت ءِ گی، شما ملک ءِ گی ات، بلے۔ مئے کرا گڑا۔ بلے۔ گوشی کہ منا یار کچک ءِ کٹو کار دو دانگے۔ بلے، گڑا۔ گڑا بچکن ما پرمات، بچکن دو کٹو باچکا کو گاڑی ڈگی کو، یہ مرد شو تقریباً 1.5 سال بعد پدا آت نا۔ گڑا ما نشتگ ات بیٹک ءَ گپ ءَ ات، منی کستریں براس نورخان گوشی کہ واجہ تو حالاں بدے بارے کہ کچک چون بوتاں۔ گڑا اے سنگت ءَ درائینت، یار نورخان کچک باز شریں کچک بوتگاں، بلے اے شوم ءَ یک سلیں عادتے گوں، اے کاندانی گژنگ بوتگ، ایشاں ما ہرچ قدر دی سیر نہ کناں۔ نہ، نہ، است نہ۔ اے کچکانی توکا ہم وروکیں، جی ہاں۔ گوشن نہ رو۔ مئے سنگتے ہستیں، بلکنا تو نام اشکتا، واجہ داؤد جوہر۔ واجہ داؤد جوہر گوشی منی، جی ہاں، داؤد جوہر گوشی پدا منا سنگتے بوتا، آئی کول ہمے بوتا کہ چہ گوژنے سوکا چہ مرگا چہ بہتریں کہ بور، بور، بور و بترک بہ مر۔ منی سیادی بی اڑے۔ براللہ بشی۔ سلامت باتے، ہست باتے جگر۔ سلامت باتے۔ وش وش دل باتے۔ گوں ما جیڑگے، گوں شریں گپانے و مارا کندینگے، مارا ملما کنگے، مارا وشنود کنگے۔ دگہ ٹیلیفونے ہوار کنے۔ جی، مسافر چون ئے تو؟ وش کتا اللہ وشا، عید دومی روچ ترا مبارک بی۔ ما چہ پہ کوڑ گوشت مگو مسافر، حالانکہ تئی نمبر سیو نہ ایں، اے نوکی نمبر بی۔ اے نمبر ہاں نوکی نہیں۔ ہاں، گندے نا، من دل چون صاف پتو۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے دیوانا؟ دیوان صاحب تو گشتیں گپا ہے کہ اصل اللہ شکر مردم ادا بکن۔ بالکل۔ اللہ تو بچار ہستے ترا ہستی آنی ہے، بلے اللہ ہستے نعمت ترا اللہ داتگا، ہمیشہ نی شکر ادا بکن، ترا سن درس ہست، دولت ہست۔ دولت ہست۔ تو اللہ یہ نام تے انچی آ کوریں، انچی نے آ لنگیں، ہستیں ہچ کرت نہ کن۔ بلے، بلے۔ بلے اللہ ترا یہ نعمت سلامت تا، اللہ ترا داتگا، ترا گنجی ہست، اللہ شکر ادا کن۔ جی، جی۔ من یہ جستے ہم ایر کتگا، رفیق ءَ من جست کو، شمارا ہم جستے کنا کہ عید اے ماہ کے کٹی پر دیمے ماہ کہتے ہیں، آ ماہ را نام پریں، آ ماہ نام شما زانے؟ آ ماہ نام ہستے سالگندے ماہ گوشن۔ چی؟ سالگندے۔ سالگند، سالگند، سالگشت۔ سالگندے گوشن۔ سالگند۔ ہاں، سالگندے ہم گوشاں، ہو، سالگندے ہم گوشاں، بلے ہنگت دگہ نامے ہستے۔ انگر ہی نام ہے، بلوچی ہمیں وڑے گوشاں۔ ہرچی یک علاقہ یا تو مسئلہ۔ جی، جی، سالگندی بھی گوشاں۔ نہ، نہ، سالگندی بھی گوشاں، بلے آئی خاصیں نام ہستیں، آئی مشورہ گوشاں گو۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے جوڑگے، دگہ ٹیلیفونی جوڑے تسلا۔ لک منت، لک منت۔ مسافر ہمراز گوما ہمراہداری کنگا ات، نوں ما رویں دیمتری ٹیلیفون کہ محمد بخش قومی ہم رنگ کنگا ہیں، بلے گپتا ما محمد عمر سہاکی والا ہے۔ جی، وش اتکے واجہ محمد عمر کلکوری۔ جی، باز دیراں چہ پہ تئی شہد و شکلیں گپاں اشکنگا ہیں، دل باز وش بوت۔ سر، مئے فون ءَ ہمے وڑیں کتاب نہ بی، ما تو درست ریڈیو آتے ما گوش داریں، بلے چوش کہ ما باز نہ کنیں، نیٹورک خرابی ہو رہی ہے۔ جی، جی، بالکل ما سرپدیں کہ شمئے نیمگا نیٹورکانی ایشوز ہستاں، کاردامیانی مسئلہ و جیڑہ ہستاں کہ شمئے ریڈیو چالو ہیں، ما ہم زاناں کہ شما مارا گوش دارے، بلے شمئے حقا ما گوش باتاں کہ ما شمئے نام ءَ یک روچ نہ گراں۔ ملامت نہ کہ دنیا انونی وقت توکا مردم ہمیچا ہستے وتارا مانگیشنتا کہ لوٹی کہ ما مردم یاد بکناں، بلے پدا بھی آرگ۔ جی ہاں، مردم مانگیشی، مردم گیر آرگ نہ بیتے، مردم بیال بھی، بلے بیال باتن دژمن کہ آ چہ تئی حیالا چہ دور باتاں۔ چے گوشگ لوٹے اللہ نعمتانی ناشکری کنوکیں مردمانا؟ سر، اللہ نعمت، اللہ ہرچ گورا کہ نعمتانی نشانی ہستے کہ تو ہرچ نیمگا بچار، ہر چیز کہ تئی چم بکپی تو اللہ یاد توکا بایدیں بیا۔ بلے باز افسوس کہ اللہ پاک ءِ نشانی ءَ گوں من برزا چاریں، جہلا، جنوب، شمال، شگر، مغرب، درست اللہ پاک ءِ نشانی ہاں، بلے ایشاں چہ باوجود انگت اللہ پاک ءَ بیال کتا۔ انگت ایشاں چہ باوجود ما اللہ پاک بیال کتا۔ شمئے نیمگا عید ءِ دومی ماہ، مزنیں عید ءِ دیمتری ماہ کہ پیداکیں، آئی ءَ را چے گوشاں؟ سالگشت گوشاں، سالگشت۔ ہاں، سالگشت گوشاں، سالگشت گوشاں، بلے سالگشت چہ ابید دگہ نامے انگت ہستی۔ سر، گڑا آئی ءَ منا ببخش کہ منا یاد نہ بی۔ آ، ترا یاد نہ بی، ترا یاد بی، انشاءاللہ ما ترا گوشنگ پد تو یاد دارے۔ آ کہ گوں ما ہمراہداری کنگے لک منتوار۔ او ایشی چہ رند ما رویں یک ٹیلیفونی نیمگا، اے ٹیلیفون چہ رند مئے ٹیلیفون لائن بھی بند بند۔ گڑا ما پدا یک سوتی نیمگا رویں، فرمائشی نیمگا ہم رویں کہ آ فرمائش ہم سوشل میڈیا توکا بوتا۔ جی، السلام علیکم محمد بخش قومی، وش اتکے۔ وعلیکم السلام، واجہ عید مبارک، دومی روچ عید مبارک بی۔ خیر مبارک شمارا، عید دومی روچ مراد بات۔ مروچی شما چی بنا؟ کانچ دیما کئے نشتا؟ منی کانچ دیما یکی نشتا، نام من نگپتا۔ گڑا من چٹا بے حالاں۔ منی انجینئر ہمراہ من نام نگپتا، گڑا میر بالاچ ایں، و مئے نگران انجینئر نصرت اللہ بلوچ ایں، و ہمے دابا مزنیں شنکاری ءَ محمد الیاس ایں، و آئی ءِ ہمراہ انت مراد علی مہر، و اود نگران انجینئر ابرار حسین ایں۔ سرجمی ءَ۔ ایشی ءَ باید من بگوشاں، آ اگاں دیراں، دوراں، بلے ما اے منی نزیکاں، من ایشی نام بیال کتا۔ چو بیت نا برے برے۔ اردرے مان بیا۔ تو مرچی غریبی و امیری گپا ئے۔ آہو، جی، جی۔ لیکن غریب دل یعنی سک مزنے، یعنی امیر انچو دل نی، غریب دل سک مزنے۔ تو امیرانی توکا، غریبانی توکا؟ ما دوئینانی توکا بیتگاں، ما امیرانی توکا بیتگاں، غریبانی توکا بیتگاں۔ تو دوئینانی توکا بوتگ ئے، انو کجان توکا ئے؟ انو کجا حالت ئے؟ انی غریبانی توکا۔ انو تو غریبانی توکا، یک زمانگے امیرانی توکا بوتگ ئے۔ گڑا تئی رویہ توکا بدلی سدلی اتکا کہ امیری تو چون گوازینتا و غریبی چون گوازینگ ئے؟ ما وتی زندگی واجہ شری سرا گوازینتا، ما ہچ تکلیف نہ بیتگا، ما وتی زندگی شری سرا گوازینتا۔ انسان ہمائے کہ وتی زندگی ءَ شری سرا گوازینی، اگاں کمائی کت، وت بکنت، وت وارت۔ جی، جی، شر کتگ، شریں چکے بوتگ کہ تو شر کتگ وتی۔ اگاں چک بی، چک وتی واسطہ، اگاں چک بودناک بی، چک وتی واسطہ وت کوشش کنت، وت یعنی برابر بی بی یعنی۔ وت برابر تو اے نہیں کہ تو شدا مرگ ئے، تی لاپ آلگی، تو روے جمع کنے یونائیٹڈ بینک ءَ، الائیڈ بینک ءَ، ابی بینک ءَ، زر ریرا، ترا ادا شپا شام نی۔ جی، جی، بالکل غلط ہے یعنی۔ جی، جی۔ باقی امیر ہما ہے، غلط ہے، مرچی کے توکا غریب نے، غریب ہما چمپل پادا ہے، ہما موٹر سائیکل سوار ہے، یعنی غریب و امیر ونی یک کے یعنی۔ یک کے۔ یعنی۔ جی، جی۔ ہاں، دیکھو وقتی بیتا کہ امیر بیتا، ما امیرانی پشتا کپتگے، اینگور آنگور، لیکن مرچا یہ وقت نہیں، ہلاس بھی یہ وقت۔ ہلاس بیتا۔ سال گشت، سال گشت، سال گشت، سال گشت ءَ چہ پد کجام، ہمے سال گشت ءِ ماہ ءَ را دگہ نامے استیں، آئی ءَ تو زانے نا؟ مسلمانی ماہ؟ جی آؤ، جی آؤ، مسلمانی ماہ، عید ماہ، مزنی عید ماہ۔ ماہ چہ بعد محرم بھی واجہ۔ سلامت باتے، ہست باتے جگر۔ نوں وہد ہم ہلاس ایں، اتکے گوں ما ہمراہداری کت محمد بخش قومی ءَ۔ ما جستاں کہ عید ءَ چہ پد دگہ ماہے کیت ایں، آئی ءَ را باز گوشی سال گشت و باز آئی ءَ را گوشی کہ برادر عید، عید برادر یا برادر عید، عید ماہ، بزاں آ کہ ماہ بیتیں گڑا آ برادر عید ماہ گوشگ بی۔ و یک سوتے مئے نوکیں گشندہ ہے، عبدالرحمن شوہاز۔ گشندہ نام انت، نورخان ءِ پربنداں نورخان ءِ وڑا گوشگ ءِ جہدا کنت۔ اے سوت ءِ واسطہ مارا چہ سوشل میڈیا چہ فرمائش کتگ نوحان خدا بخش ءَ چہ آپسرا و ہمدان سید ءَ چہ ملانٹا و راشد بلوچ ءَ ہجمان امارات ءَ و داؤد عزیز بلوچ ءَ چہ زرآباد دشتیاری ءَ روکپتی بلوچستان ءَ و استاد فرید بلوچ ءَ چہ سراوان ءَ و ندر پہ لال دیدار ءِ نام ءَ، انور بلوچ ہیرونکی ءِ نام ءَ، محمد بخش قومی و واجہ پیرل کریم ءِ نام ءَ۔ بچا سوشل میڈیا ءِ توکا شمارا گوش دارگاں، شمئے نام اش نبشتگ کتگ و مئے سرا دیم داتگاں۔ بزاں یوٹیوب چینل ءَ شمارا ہم گوش دارگ بیتیں کہ اے مردماں شمارا یات کتگ ات، گڑا دلگوش ءَ گوں آہانی پسند لوٹ ءِ پدا اے جوانیں پربنداں بکن ات۔ عبدالرحمن شوہاز ءِ توار ءَ۔ جی، تکہ عبدالرحمن شوہاز شروع بکاں، ما گڑا شمئے میسج ہم بھی ہوار کنگ ءِ جہدا کنیں۔ ندا ناز دیوان ءَ بہر زورگا انت، عید مبارکبادی ءَ کلیں گوشداروکاں دیگا انت۔ جی، عبدالرحمن وش گوشگا انت۔ عبدالرحمن شوہاز ءِ پربند کہ گوشگا انت، باز جوانیں اندازے گوشگا انت۔ و دیمترا ندا ناز گوشگا انت کہ قدیر لالا اگاں منی دستا، قدیر لالا اگاں منی دستا غلطی بوتا، منا معاف بکن و سلام سرکاں میر بالاچ ءَ و سلامت باتے۔ جی، شما سلامت باتے، تی سلام تچک ءَ تچ شت و میر بالاچ ءَ سر بوتا۔ میر بالاچ گوشی منی گوہار، وعلیکم السلام۔ دلوش وفا ہفتاری اورماڑا چہ گوں ما ہمراہداری کنگے، دیوان ءَ دوستدار ءَ گوشدارگا انت، گوشیں کہ قدیر واحد، عید ءِ دومی روچ مبارک بات ترا و کلیں گلیں گوشداروکانا، کلیں مسلمانانا۔ مراگش برمش مروچی باز جوان ایں و منی سنگتاناں سلام سرکاں، عیسی مراد ءَ، بشیر راج ءَ، کریم بخش مسافر ءَ، محمود بہار ءَ، لال دیدار، میران ارمان، مسافر ہمراز، بابا زہیب، شاہد بشیر، قدیر جان، یک پربندے صابر علی بلوچ ءِ توارا بولے وڑا انت، عید مبارکی بات ترا منی جانی۔ گڑا عید مبارکی بات ترا منی جانی۔ جی، عبدالرحمن شوہاز باز گوشگا انت وش، مارا یاد کنگا انت عرفان ناز چہ دور، چہ پلیں پنجگور، اوشن کہ پر مہریں سلام سر قدیر واحد صاحب، اوہ، صاحب ء پدا گوشتا، اگاں من لالا بگوشتے من وشتر بوتاں، بلے صاحب ء تو من گوشتا تئی وتی مہر و مہروانیاں۔ گوشیں کہ حال کن قدیر جان، تو چون ئے؟ جوڑ ئے وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر آں، گوں دل ء ارمان و نیکیں واہگاں ترا و تئی لوگ ء مردماناں، تئی سرجمیں گوشداروکاناں عید الاضحی ء مراد بات و منی دستا ہر ردی و غلطی بوتا گوں دل ء جہلانکی ء مارا پہل بکنیت۔ مراگش برمش ڈولداریں گوں تئی وشیں گپ و گفتاراں و قدیر جان مئے فرمائشاں الم پورا بکن۔ مسلم امل ء آواز۔ جی، آ سوت ہم نیستا کہ من لوٹ کتگ، آ سوت نیستا کہ تو لوٹ کتگ، ملک پش کپتا۔ یکے صدف بلوچ گوں وتی اما جان ء نشتگ و مزنیں مات ء گوں ہور نشتگ انت۔ دیوان مزن ناشتہ کنگ ء نشتگ، ہمے دیوان ء دلگوشاں۔ شمئے ہر سہینانی گوں دل ء جہلانکاں منتوار۔ و ہمے دابا ریاض راز تئی پیغام انو اتکا، للکی دیگا انت سمو لریپ منی گوہار۔ للک دیگا انت پرچا؟ للک ات گوشکیں اتکا۔ وہد ہلاس بوتا۔ شکیل حاصل چکلی ء تئی پیغام وانگ نہ بیت کہ ما زاناں دراج بریں۔ منا پہل کنے، ہمے امید ء چہ پر امید لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ء باہوٹ بات۔